هلا حبيبي، هلا. اخرتكم بعد عمري بعد. اوف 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 اوف. ايه شلوني؟ بدويش يفتح لي الباب. احنا صرنا ربع، فتحنا صفقة جديدة. ايه ايه. تفضل يا طويل الامر. تفضل. شوف الصداقة الحقيقية، يفتح حق صديقه الباب. ما شفت شيء، ما شفت شيء. لا اعذرني يا ابو دويش، ايه تفضل. بما ان احنا صرنا ربع اي نعم واصدقاء، زين.